دروت و دراہ بات ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات ات۔ جہان وشی شمئے بہرا بات انت۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و دراہ بات پہ شما سر بات انت۔ من شمارا وتی گیدی کسوانی کتاب سوداگر یک ءِ کسوانی ششمی بہرا وانان دیاں۔ دلگوش۔ میرو ہما ات کہ بادشاہ ءِ دوستناکیں جنک سانگ کتگ ات۔ آ گوں وتی لوگ بانک ءَ وشدلیں زندے ءِ تہا شادی کنگ ءَ ات۔ نوکر و چاکر و وشیں وراک، شاہی ادلس، چوتاریں پوشاک و میرو سوداگری ات۔ آرا نوکیں گد و پچ و پوشاک ءِ گورا کنگ ءَ پیسرا چہ شوق بوتگ ات و آئی ءَ مدام نوک نوکیں پوشاک پوشتگ ات و سوداگری ءِ گرد و گولا شتگ ات۔ ہنو آ گوں بادشاہ ءِ جنک ءَ بادگیر ءِ گوادگرا مہر بہر کنگ ءَ ات۔ آئی بینگ گزا ات۔ آئی کار چہ سوداگری ءَ گیدی کسہ ءِ آرگ ات و آئی لوگ بانک آئی کسہانی آرگ ءِ شیدائی ات۔ بلے آرا بلک ءِ کسہ ءِ گوشدارگ ءَ رند ترسگ ءَ ات کہ سہب ءَ کہ آ چہ واب ءَ پاد اتکگ ات، میرو ءِ لوگ بانک ءَ گوشت کہ منی مہرانی سالونک و میرو ءَ ہما سہت ءَ گوشت، جی آئی لوگ بانک ءَ گوشت، جی ترا بات و میرو ءَ چارگ ءَ لگت و پدا گوشتی، انشپی مہر و دوستی یا بادشاہ، وزیر و گزیری اسپانکے بیار کہ دل شادان بہ بیت۔ بلک وڑیں ترسناکیں کسہ بیان مکن و میار کہ منا ترسی۔ میرو ءَ پہ پرمہریں دیدگاں آ چارت و آئی مہرانی بندیگ بوت۔ چہ دل ءِ تہا جنین ءِ مہراں سرریچ بوان بوت و میرو دل ءِ تہا چہ وشی و شادی ءَ ناچا ات۔ آئی سرجمیں وجود شادان ات و آ جہان ءِ وشیانی لذت و تاماں زورگ ءَ ات۔ بادشاہی ماڑی ءَ آئی ءَ وتی دل ءِ سودا کتگ ات۔ میرو ءِ کسہ گوئی ءِ حال ہرچ کجا شنگ ات کہ میرو سوداگر پہ وتی دوستیں جنین ءَ ہرچ شپ یک کسہ یے کاری۔ شپ ءَ جنین ءَ وتی سر میرو ءِ کوپگ ءِ سرا ایر کت و چہ ہماریں دیدگاں نیم چمی میرو ءَ پہ نازے چارگ ءَ لگت۔ آئی لوگ بانک پہ آئی ءِ گالوار ءِ آواز و گپ ءِ اندازاں گنوک ات۔ آرا میرو ءِ گپ، آئی ءِ کسہ بیانی ءِ انداز سک دوست بوتنت۔ میرو ءَ وہدے کہ کسہ یے بنگیج کت، آئی جنین ءَ گوں دل ءِ گوشاں گوش داشت و کسہ ءِ وشی آئی ءِ وجود ءِ تہا وتیگ ءَ تالان کت۔ میرو وتی جنین ءِ نیم چمی چارگ ءِ انداز سک دوست بوتنت۔ میرو گلا بال ات و آئی ءَ نوکیں کسہ یے بنگیج کت کہ ہست ات یک مردے۔ پت و ماتانی یکیں چک ات و پت و ماتاں آ سک دوست ات۔ آئی نام ہم میرو ات۔ منی ہم نام ات۔ آ سکیں وش رنگ و ڈولدار و وشکد و بالادیں ورنایے ات و آ پت و ماتاں پہ کارا دل نہ بوت و آ ہزگاریں مردم اتنت و میراث اش سک باز ہست ات۔ کسانی ءَ پت ءَ وتی ہمراہی ءَ آ وتی ملک و میراثانی سرا برت گوں۔ پت ءَ کار کت و آئی ءَ جست کت کہ منی پت، اے کار چون بیت؟ آ چی یے؟ پت ءَ آئی پسو داتنت۔ آ کمو مزن بوت، آئی ءَ وتی پت ءِ کار دلگوش کتنت کہ پت چون کار کنت۔ وہد گوزان و روان ات و میرو ورنا بوت و پت و ماتانی واہگ ات کہ میرو ءَ جاہے ءَ زامات بکنیں۔ وتی زند ءَ آروسی ءِ شادہی ءَ آ چم وت بگندنت۔ پت و ماتاں ہر کجا زاماتی ءِ باروا نام گپت، آئی ءَ نہ منت کہ اے جنک شررنگے نہ انت، اے پٹکیں، اے لاگریں، یا برزیں، یا زنڈیں، یا سبزے، یا اسپیتے و چمی زاگاں، یک نہ یک عیبے میرو ءَ درگیتک و وتی نادوستی ظاہر کت و پت و ماتاں آ دل نہ بوت کہ آ آیانی چم و ٹیلگ ات۔ بلے چک ہمے یک ات و ٹیلگ دو اتنت، آہانی چار اتنت۔ گڈسرا پت و ماتاں گوشت کہ میرو جان، مئے درگیتکگیں جنک و نشار ترا دوست نہ بنت، گڑا تو وت یک جاہے دوز بکن، ما ترا ہما جاہا زامات کنیں۔ وہد وتی گاماں روان ات کہ میرو ءَ وتی پت ءِ یک دیر سیادی ءِ ماہیں جنک دوست بوت و آئی دل ءَ پسند بوت و آئی ءَ وتی دل ءِ واہگ گوں پت و ماتاں درشان کت و گوشت و پت و مات پہ اے گپ ءَ سک وش بوتنت و مئے لوگ ءَ زوت نشارے بیت، مارا نماسگ بہ بیت۔ اے دگہ روچ ءَ آئی پت ءَ تپرے بڈ ءَ کت، وتی سیاد ءِ میتگ ءَ شت و وتی بچک ءِ ہبربندی ءِ گپے کت۔ جنک ءِ پت و مات رازی بوتنت و آئی ءَ وتی چک زامات کت و ماہے ءَ رند آئی چک میرو آروس بوتنت و میرو گل ءَ بال ات۔ بلے کم کم ءَ میرو ءِ جنین ءَ میرو ءَ پریشان کت۔ میرو ءَ ہرچ کارے و گپے جنین ءَ گوشت، جنین ءَ آ کار پہ چپ کت۔ میرو ءَ گوشت، نان بہ پچ، آئی ءَ بٹ و برنج اڈ کت۔ میرو ءَ گوشت، سارتیں آپ وراں، آئی گرمیں آپ آورت۔ جنین ءَ میرو سک دلسیاہ کتگ ات، بلے میرو ہچ گوشت نہ کت، چیا کہ اے جنین میرو ءِ وتی پسند ات۔ میرو ہیال ءَ لگے کہ جنین و کیٹگ ءِ مانا یک انت۔ زانگ نہ بیت۔ مردم کیٹگ ءَ چاریت، شرتر کنت و زوری، بلے وہدے کہ کپ کنت، گندی نہ رستگ و پکا و شیرکن نہ انت۔ ہمے پیما میرو ءَ رنگ و دانگ کتگ ات و چارتگ ات و وت پسند کتگ ات و آئی ءَ وتی دل ءِ پسند ات۔ شہ پسندے نہ ات۔ آئی جنین ءَ لہتے انچیں ہیل و عادت گون ات کہ میرو ءِ گورا اے ہیل و عادتانی شر کنگ ءِ ہچ راہ و در و دوا نیست ات، چیا کہ میرو ءِ جنین سکیں جاہلیں جنینے ات۔ آئی ہرچ گپ وتیگ کت۔ اگاں میرو ءَ گوشت، اے کار مکن، گڑا اے کار آئی کزدن کت۔ میرو ءِ پت و مات پیر و عاجز اتنت۔ پت لوگ ءَ نشتگ ات۔ پت ءِ ڈگارانی کار میرو ءَ وت کتنت۔ وت ڈگارانی سرا شت۔ یک روچے میرو وتی ڈگارانی تہمکارانی کشگ ءَ روگ ءَ ات کہ آئی ءَ گوں وتی جنین ءَ گوشت، مرچی تہمکاریں، منی سبارگ ءَ اڈ بکن، وتی ہمراہی ءَ ڈگارانی سرا بیار یا رہ بدے۔ بلے ککڑ ءَ مکش، دگہ ڈال و سبزی اڈ بکن۔ اے گپ ءِ اشکنگ ءَ جنین ءَ گوشت، تئی سبارگ ءَ من وت کاراں۔ او بلے ککڑ حتماً، تو گوشتگ ککڑ ءَ مکش، ککڑ ءَ مکشاں، ہلار کناں۔ میرو ءَ گوں جنین گوشت، ہدایا بچار، ککڑ ءَ مکش، منی زبان رد بوتا، سبزی و ڈال جاہ ءَ ککڑ اتکا۔ ککڑ ءَ بل کہ مہمانے کئیت، گڑا مہمان ءَ مہمانی کنیں، بلے جنین ءَ نہ منت۔ گوشتی، تو گوشتگ کہ ککڑ ءَ مکش، من ککڑ ءَ الم ءَ کشاں۔ میرو ءَ گوشت، جنین وت زانئے، من شتاں۔ میرو ءَ وتی گوک زرتنت و ڈگارانی سرا شت۔ جنین ءَ ککڑ گپت و ہمساہگے توار کت کہ ایشی ءَ ہلار کن و ہمساہگ ءَ ککڑ ہلار کت۔ جنین ءَ ککڑ گراست و ناروش کت، نان پتک و میرو ءِ سبارگ زرت و ڈگارانی نیمگ ءَ شت۔ میرو ءِ زمین و ڈگار کئور ءِ آ دست اتنت۔ وہدے کہ جنین کئور ءِ سرا ات، کئور ءَ آپے آورتگ ات۔ آپ ہمیش ات، ہمے زوتا اتکگ ات و آپ سک لہڑ ات و میرو ءَ جنین توار جت کہ جنین، کئور ءِ آپ ہنو اتکا، لہڑیں، تو کمو صبر بکن، کئور ءِ ہار ءِ لہڑ کمتر بیت، تو بیا۔ بلے جنین ءَ گوشت، تو منا گوشت کہ ہنو میا، من ہنو کایاں۔ میرو ءَ باز گوشت، جنین میا کہ آپ سک لہڑیں، مرچی منی دپ رد بوتا، ترا بارتیں، بلے آئی ءَ میرو ءِ گپ یکے ہم گوش نہ داشت۔ میرو ءِ یک گوکے کئور ءِ ہمے دیما ات۔ میرو ءَ توار کت، ہدایا بچار، گوک ءَ کئور ءِ اے دیما میار گوں۔ جنین ءَ ہما دمان ءَ گوک گپت و مہاری سرا دات و گوشتی کہ تو منا گوشتگ کہ گوک ءَ میار گوں، من گوک ءَ کاراں گوں۔ میرو ءَ گوشت، جنین بچار، گوک لٹک ءَ نہ گرئے۔ میرو ءِ اے گپ ءَ کہ گوک لٹک ءَ نہ گرئے، جنین ءَ گوشت، گوک ءَ مہار نہ کناں، لٹک ءَ گرانی۔ جنین ءَ مہار گوک ءِ گردن ءَ دات، گوک پیسر کت چہ میرو ءِ زہر ءَ گوک لٹک ءَ گپتی۔ گوک روان اوژناگ کنان بوت، کئور ءِ ہار سک لہڑ ات، بلے گوک پزوریں گوکے ات، آپ ءِ تہا روان ات۔ جنین ءَ گوک لٹک شری و مہری ءَ گپتگ ات، گوں گوک ءَ و آ دوئیں لہڑیں ہار ءِ تہا روان اتاں۔ میرو ءَ گوشت کہ صبر بکن، اے کئور ءِ ہار زوت کم کن، بلے جنین ءَ ضد ءَ صبر نہ کت کہ تو منا گوشتگ صبر بکن۔ آ و گوک کئور ءِ لاپ ءَ وہدے سر بوتاں، کئور ءِ ہار اے جاہ ءَ سک زور جنگا ات و آپ ءِ گیشتریں زور جاہ ہمیش ات۔ میرو ءَ کوکار کت، جنین وتی ہیال ءَ بدار، اے آپ ءِ زور جاہ انت، وتی ہیال ءَ بدار، گوک لٹک ءَ مہر بدار، منی گپاں چپ مزور، گوک لٹک ءَ یلہ مدئے کہ ترا ہار بارت۔ بلے جنین جاہلی ءَ میرو ءِ ہرچ گپ آئی ءَ چپ کت۔ اگاں میرو سارتیں آپ لوٹتیں، جنین ءَ گرمیں آپ آورت دات۔ اگاں میرو ءَ بگوشتیں کہ جنین وتی اے چلی ئیں گداں بدل بکن، گڑا اے گد آئی ءَ ماہے ماہے بدل نہ کتنت کہ تو ئے میرو ءَ من ءَ گوشتہ اے گداں در بکن و بدل بکن۔ جنین ءَ میرو ءِ گپ نہ زرت، گوک لٹک یلہ دات کہ تو گوشتہ گوک لٹک و مہر بدار۔ آئی ءَ ہنچو کہ گوک لٹک یلہ دات، ہار لہڑ ات، آپ ءِ زور جاہ ات، آپ گیش چہ گیش زور جنگا ات۔ جنین ءَ ہار ءَ چست کت و جہلاد کت۔ میرو ءَ پدا کوکار کت، او شوم و جاہلیں جنین، من ترا گوشت کہ گوک لٹک ءَ شری سرا بدار گوں، ہار ترا بارت، بلے تو منی گپ گوش نہ داشتنت۔ جنین ہار ءَ جہلاد کت، برت، گوک اوژناگ کنان بوت و در ات۔ میتگ ءِ سرجمیں مردماں ہال ءَ گپت کہ میرو ءِ جنین ہار ءَ برتہ۔ آ درست میرو ءِ گورا اتکاں۔ آیاں درستاں کئور ءِ کش و گوراں چاراں کت، بلے ہار جنین ءَ ڈمب نہ داتگ ءَ یا وت گز و درچکے ءَ دست جنت در کئے، بلے میرو ءَ مردم زرتنت و کئور ءَ برزا شوہاز کنان بوت۔ درستیں مردم حیران و ہبکہ بوتنت کہ میرو جنین ہار ءَ جہلاد برتہ، بلے میرو جنین ءَ کئور ءِ برزا شوہاز کنان انت۔ میتگ ءِ مردماں گوشت، میرو تو سرا برابر ات کہ تئی جنین ہار ءَ جہلا برتہ، تو کئور ءِ برزا شوہاز کنان ئے۔ میرو ءَ پسو دات، ہئو، من سرا برابر آں، بلے منی جنین سکیں جاہلے بوتگ۔ آئی ہرچ کار چپ کتگ۔ مرچی بلکیں منی جنین کئور ءَ جہلاد مروت و واتر برزا بیت۔ آ وتی جاہلیں جنین ءِ ہار ءِ برگ ءَ گمیگ ءَ، بلے کئور ءِ برزا شوہاز کنان ات۔ میرو سوداگر ءَ کسہ ءَ سر کت و بادشاہ ءِ جنک و میرو ءِ لوگ بانک کندگ ءَ لگتاں۔ میرو ءَ ہم کندت و پہ مسکرائی گوشت، بچار، تو چو منی ہمنامیں میرو ءِ جنین ءَ نہ کن ئے۔ میرو ءِ جنین ءَ پہ مہر بچکندت، گوشتی کہ من ہدا اے وڑیں جاہلیں مکنات کہ جاہلاں 44 کائیگری زور مان۔ پدا آئی ءَ وتی دوئیں دستاں میرو ءِ دست گپتنت و گوشتی، کہ من تئی قصہانی آرگ، منا تئی قصہانی آرگ، تئی انداز بیان، تئی بالاد ندر و کولیگ باتاں۔ تو منی میرو جان ئے، تو منی زند ءِ وشیانی وشی ئے، تئی جاہ منی دل ءِ تہا انت۔ جنین ءَ آئی ءِ دوئیں دست چست کتنت، وتی چم و دیدگاں داشتنت و پدا آ دوئیں مہر ءِ وشیں بازار ءِ دمکاں چکران بوتنت و سیل کنان و سیل کنان بوتنت و وشیں ندارگ و لذتاں زوران بوتنت کہ بام ءِ کروس ءَ بانگ دات۔ میرو گوں وشیانی منگیراں انچوش دلگوش ات کہ آئی ہیال ءَ دنیا بہشت و گلباگے و شپ و روچ یک انت۔ سلامت بات ات۔ قصہ روان انت، انشاءاللہ ہپتمی بار ءَ باریں میرو چونیں قصے کاریت و منی ند چونیں رنگے آ قصہ ءَ نبشتہ کنت۔ و انشاءاللہ شمئے دیما کارانش، ودار بکنت۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات پہ شما سر باتنت۔ تاں دیم دیوانا موکل بدیت، پاکیں پروردگار میار باہوٹ ات۔